يار وڏن نالو رکي ڇڏي آ مصيبت خان مصيبت خان مصيبت خان سدائين مصيبت ۾ سدائين مصيبت ۾ جاڏي وڃي ٿي اوڏو پيسو نٿو مليس يار کاڏي وڃي کاڏي وڃان ماکي ته وڏو پريشاني آ يار وڏو پريشاني. او مصيبت خان خير ته آهي ڇا ٿيو آ؟ يار مصيبت خان نالو ئي اهڙي آ يار وڏن ته رکي ڇڏي آ صفا هاڻي مصيبت خان جاتي وڃ مصيبت ئي مصيبت ۾ آ يار. مصيبت ئي مصيبت. ها وڏو مصيبت ۾. پوء وڏن کي پٽ. وري يار وڏن کي مان ڪيئن پٽيندي يار. نالو ته وڏن رکيو يا مان رکيو مانء. اهو نالو ته وڏن رکي پر وڏن کي ڪيئن پٽيان وڏن جو ته وڏو ثواب آ. ان جي قبرستان تي وڃيس هر ڳالهه وڃيس ان تي دعا گهريس يا اهو وڏا تي ته اهو وڏي شفا آهي. تون وري چئين ٿو ان کي پٽيس ان کي ڪيئن پٽيس يار. يار تون پاڻ چئين ٿو نه نالو منهنجو مصيبت خان وڏن رکيو. پوء ڀلي اهو نالو رکي وڃي ته رکي وڃي پر منهنجو مصيبت ته منهنجو. وڏيرا جهٽ پٽ هل ته هلون بابا هوڏي مون سان وڏو مسئلو ٿي ويو آ. وري ڇا ٿيو آ چاچا ڪانڊيرا ڇا ڪهڙو مسئلو آ. بابا صالحا پٽ هلڻو آ وڏي مصيبت آ منهنجي مائٽن تي هل ته هلون هوڏي هلڻو آ. اڇا. ها. مصيبت ۾ تنهنجا مائٽ وڏا. ها نه. اڙي يار کانڊيرا ڳالهه ٻڌيس مان پنهنجي پريشاني ۾ آيو آهيان مان کي ڪوئي دوست سٺو ڪو دڳ ڏيس تون وري پنهنجو مصيبت کڻي يار تون پنهنجي مصيبت کان مصيبت تنهنجي ويندي ئي ڪونه منهنجو وڏو مسئلو آهي جهيڙو ٿيو آهي ماڻهو مري ويا آهن اچ. چاچا ڪانڊيرا ڳالهه ٻڌ مصيبت خان جي مصيبت ختم ڪيون ان کي مشورو ڪو صلاح ڏيون پوء هلون ٿا. اڙي بابا سائين تون ڇڏ هن جي سڀاڻي ڪنداسين ڇڙو ڌارين جي ڪڍ لڳا پيا آهو پنهنجي رت کي ڇڏي اڳ ۾ مصيبت کان. اڙي بابا پنهنجن سان به مان گڏ آهيان پر ڌاريان نه ڌارين سان به ته هلڻو ٿو پئي تر جاني ڳوٺ جاني هر ڪنهن سان ماڻهو سان هلڻو پوندو آهي. ڀوتار هوڏي جهيڙو ٿيو آهي ماڻهن زخمي. اڙي ڊرائيور جي سائين. تون ڪانڊيري سان وڃ هن کان پئسا وٺي گاڏيء ۾ تيل ڀرائي آ ته پوء هلون. پئسا پئسا ڀوتار مان وٽ ڪاٿي آهن توهان ڪهڙي ڪم ايندؤ هل تيل ڀرائي مان کي وٽ هلون هوڏي. 5 رپيا هوندؤ ڪم ڪندؤ ته ڪم پٽبو نه باقي ڇا تي ڪم پٽبو. ڀوتار غريب ماڻهو آهون ڪاڏانهن آنيون پئسا. وڏي ڳالهه آ يار غريب. يار ڳالهه ٻڌي ٿي وڏيرا هي ڪيتري دير ٿي آ يف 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 هتي جهلجي نه ٿي وري ڌاريا ڪري ٿي پنهنجا ڪري ٿي اڙي سڃي ماڻهو جڏهن توکي پيسا نه آهن ته تون ڪيئن وڏيري ڏي آئي آ. مسئلو ڪيئن حل ٿيندو. اڙي مصيبت خان تون اسان جي وچ ۾ ڇو ٿو پئين اسان هڪ ڳوٺ جا پاڻ ۾ آهون مٽ مائٽ آهون رت جو رشتو آ تون الائي ڪير ڪاٿئون جو. اڙي تنهنجو رت هن سان ملندو. نه رت نه ملندو باقي اڙي پري ٿيس تنهنجو ڪنو رت آ وري هن جو تنهنجو وڏيري سان ملندو هي ماڻهو تون گڏهه. الائي ٿو چئين مصيبت کان. ڇڏيس چاچا ڪانڊرا اڙي ڇڏ ته بابا. اڙي بابا ڇڏيس وٺيس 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 وٺيس. اڙي يار وڏيرا جهٽ پٽ هن کي تون پڪڙيس ها تون وڃ تون وڃ ڇڏيس تون وڃ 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 چوين ڇا ٿو. بس بس. 哎呦我的妈！